السلام عليكم ورحمة الله وبركاته كل انتوا عنو ونكسن داو ديال صاحبي الو برنامج كيني كفتن كاس سياسة داو دوغا براتين سومالي امريكان تي في وعنا صوت دياري يتكون صوت بريدة على الحرارية يعني بدر موسى فرح ولا دادية علي ادي ابو محسن داية بدر موسى فرح بسم الله الرحمن الرحيم هي. اللهم صل على سيدنا محمد السلام الله عليكم هي. وحان ما انت ادبر انت وشدين هاي واحد شرتاء حضرك ها بدريو ها دوت كاب قارنوا الله سرا مرك هوري لا مر قارنوا الله صافا دتك فرت وين حكوا فهمه والله صافا لا مرك دتك يبقى إمك واحد أصوب بضنيان إن صردي أي فهم وين صافدي أيوة حكوا فهمان صح وين سووا من وشرح دونا إن واحد مرك هوري كسر وين كسر وانا إن باربر شبكة أما الدكان كانت متشرها بوتيو أو ميل عالمية صح أو رنتي قروح بضن وقلب عصري أيالان سيدا صور كبا عاد كاركتان هاي ان بوتيو وقبل قاضية دادك هاي ان قيمة معقولة ورهالي قليا ورهالي قليا وتماها وجره اديات وحكولو السباني اديقي اي كمي ديهين ها قفك دوني ان ارنقونية صح انو امام الحيس النقضة اما اما اروس بقوية هاي وقالو وتماها سي قونية وسبيشلة ووجريو قرحينو وحكالو وكسو كردي دكانك هاي ان Ohio iyo gobolka loo Soomaaliya oo balan u sameynayo aroos inuu inta u tago oo soo sameeyo oo soo jarato ma sax oo aad soo qurxiyo sidii marxiiska asxaabtiisaba marka taasina horumay dhicin in safar loo galo aadiyad in timaha laga soo jaro maxaa la yiraahdaa arusiyo arus meel xisiido ha waxaad ka xili kreesaa wixii faafayn inta ka badan lambarka shaashada ku yaal تحسن وقتها هاي دو ذا سفا بيوتي ها إينا قدر حيسيسة عن رأسه دو ذا قطب العي انت إينا برامشكا قلن آذيان بالله ذا يحنون ذا لبرحنوكا مرغيضة قورتا إسكويسيدة أما بحق لها لابما هدي جوابتا ذو داو ذا أي نغطو ها وحال لحلي رسا شركة ذا سفا بيوتي أو إيادو صود ياريسي دو أرمع سي وحوين كاقباريسا كلام كاسي شركة لودوغو أو هاتن ضد بدني أي كسو في فلعليان سمر كاسينا أي سو أمانين أي وحا هاتن أتكهي كرتا ميلا بدن أو عالمكا كميدا أو دوداسي أي سو قادي هدي آد ديگنتا هاي دالكا مرايكاكا أما با USA لحريد لمبركا شاشد دا كوقران مغالا دا مينيابلس أوكالي أي غوبالكا مينيسودا أي وحا تكهي كرتا سو قوين أي كارميل waxaad ka heli kartaa dukaanka durdur waxaad kale oo aad ka heli kartaa magaalooyinka ay ka mid tahay St. Cloud oo gobolka Minnesota ka tirsan gobolka iyana Ohio Columbus oo aad ka heli kareysid Rochester oo ka tirsan Minnesota iyo St. Paul oo iyaduna ka tirsan isla Minnesota Europe waxaad ka heli kareysaa wadamada UK magaalada London wadanka Switzerland wadanka Norway waxa kale oo aad ka heli kartaa Africa hadeen eegno wadamada Kenya Nairobi caasimadeedu tahay Kampala oo Uganda iyo Dar es Salaam oo Tanzania wadanka Saudi Arabia ayaad iyadana aad ka heli kareysa waxa kale oo dawadaasi haatan aad iyadana ka heli kartaa magaalada Hargeysa hadaba daawadayaal ha moogaanina lana xiriira meelahaasi aan idin tilmaanay way hey bismillah ali inta aan bilaabin dawada Safi Beauty tadbaxta waxay ku amaaneen waxyaalo badan oo mucjisaa inay soo saartay ya oo ay ka helen adiyad dowdan xawey runtii dad badan ba aan isticmaalay oo maartii feedback waxa ka soo celiyay falcelin positive adiyad oo wanaagsan marka ilaahay ku caafiyo ma sha Allah intii isticmaashaba adiyad wayay aanu gudagal barnaamijkeenan waxaan ka bilaaban doonaa magaalada Muqdisho garoonka dayuuradaha ee magaalada Muqdisho waxa ka soo digay Fahad Yasin gudoomiye hore ee nabadsugida agaasimaheedii hore imkana ah la taliyaha madaxweynaha dawladda federaalka Soomaaliya sax nigaas waa ninkii muranka iyo buuqa ilaa shalay dhacayay haa ugu hadalhaynta badnaa aadiyad waayay aan wuxuu ka imid wadanka Turkiga sax maanta oo bisha 18 lahayd ay doonayeen inuu ka qayb galo aan shirweynihii ay ballan qaadeen ee gudiga amniga qaranka sax
قلها أمريكا قارن كنا سوي مدن أو لو صبنا دقو هاي عدي كده بس يصير قلنا عضي شيء كذي دلكي إكران تحليل هاي ومسلسل ومسلسل وفيلم دير وفيلم دير هاي فيلم كاسي وفيلم مرمرسية أديات إن قبل ما قعد عداد لقول هذا نيو لكن رقبة إسدونية أديات مرك حقيقة الله قال ها بيو هوستيد بالسكاركي أيه بالسكاركي لكن قبل وحلقة دقنية سيد هو يوم الشيل مارتي ها قباد قباد إن لقنيته هاي وياي فهذا يا سيمرك عمره جيبوتي هاي ايا ديار دي لجوجي هاي ركاب كلاس على كريسمه صح ان محمد حسين روبله ها او اه رئيس الوزراء هذلك ها ايا امري ان فهد ياسين لحنبه صح اما هل حيره اما لسه جيبوتي هل وهايو ها اني كاس انو سو غلين مغاله مقدسو هاي دبيتو ديار دي با لا غلي صح جيبوتي وحا كقيب غشاي ها خلافك هي مرك اي اسكيس هورجيد الوزاره هي مدحونه اي سي توسا وبرر ودخش اديا وهلك اي اورن لهيد ولالهود اه وسن الدن ما هي هشيه وقعما اس قبصد وانا ورده ولالكين سدحات بان اديا او هدينا يكون هي نبض بان كسعنا ها قيب بكغش دين عم يدق سوقش دين عيك غش وان شرح دونا هي ديار دي غدهدي با لا قال هي وحا ليري اه مرك ماشي لا قال اه فهد باور طلوتي سود توس والله باري هاي سود باسبورك كمل هاي وديو دبلوماس باسبور بوتها هاي ولا لدقي هاي بركي لدقي دتكو ارجع حيان وقتها هاي دتك الله لو حليلي اذنكو مقدشو ايا تجي دونتان غوردو صح لكن نكن ما تغيو ايا هول كل نبي وجيدا اذنكو وتري سبيدا هاي واي صح 6 ساعات اي هيستين اي هيستين واشفت دم واشفت ها 8 اورز ها waye nigaas dambi jibuuti kamu galin sax nin dambi lugu soo cadeeyo maxkamada ay xukuntay oo la raadinayo interpol ku ay raadinayaan ma aha adiyad fahd yasin maxan abdullahi farmaajo maxamed xuseen roble saddex iyo saddex nin oo walaal ah adiyad oo aanay shaqo ku lahayn dawladda jibuuti waa sax intaas waa gardar ha waa gardar aad weyn waye hay abuska ay dadka abuseen ad ee xanibeen adiyad dadku halka ay runtii aad ugu daaleen 8 saacadood dad lacagtoodii la soo baxay oo aan dambi gelin iyana waa dambi kale oo Djibouti ay ka gashay Turkiga ayaa markaa soo galay sheekadii hay wuxuu yiri Djibouti ha diyaarad oo isu dhan ha ayaad u dareysan meesha u socotay sax oo Muqdisho hay hadii kale diyaarad oo aan qof ka maqleen ayaad ugu socodaysan Istanbul tii qaadatay markaa tii ti labada option ayay yalsi ayay ka soo weynay hay nin baa la degnay iyo laba qof baa la degnayo waxa soo shaqeynayso ma shaqeynayso hay dowladda Djibouti waxa hadashay hay hadalka kala duwanay ku hadashay hay horta waxa tir mar diyaarada cilad farsamo ayaa jirta oo aanay ku socon kareen hay waayahay qodob ka hadalayno diyaarada ciladu ku jirto ee markii dambe Istanbul iska aaday ma Muqdisho u dhaw oo cilada mise Istanbul baa u dhaw Muqdisho marka diyaarada nabad ku tagtay Istanbul de Muqdisho ku tagnay walaafnaa dulin taasorto waa been waxa ugu daray markay yiraahdeen pilotki ba xanuusan wuxuu inta diyaar raacsi bedru miyad maqashay pilotki ba xanuusan wuxuu maqashay markii uu horeysay ee pilot xanuusado ee television laga sheego pilot ba xanuusaday inaa diyaarada iyo shirkadu waxay ku tashadaan pilot baa xanuusaday ma hay hadii pilot ka diyaarada wada haartaagu ku dhaco yaa bedeli kara cook pilot waaq fadhiya cook pilot waaq fadhiya co-pilot co-pilot kaas co-pilot waaq fadhiya ayaa diyaara adiyad haduu yar jujuuc iyo haadara co-pilot kan baa mashfa waaye baasho waxa ka dhigan horta aan niman kale ilaahdo Djibouti diyaaradii dhamid waxa ka dhigan bajaj pilot ka qaran ku biyaamin ka dhigan bajaj in bajaj wada aya ka dhigan waad waxaanu soo bajajii loo oranayo pull over halka istaajiye adiyad aya ka dhigan hey waayay halka horta waxa ka muuqda faragelinta dawladda Djibouti Ismaaciil Cumar Gade ay ku hayaan iyada oo ay u soo noqon doona faragelintooda meeshii ku saleysan tahay hey waayay aan Fahd Yasin waxa xilki ka qaaday agaasimaha Nisa Maxamed Xuseen Roble hay ra'iisul wasaaraha ka qaaday waayay muxuma sax wuxuu ku eedeeyay inuu lug ku leeyahay dilkii iyo raadkii gabadha
إكرام تحليل واي محكمة أيام دعودي سجيني أما قال محكمة ذات أو كجد بني أيام محكمة أجد نويلة هاي حمرة سوق النويلة هذا السنة دم بلغو هذا هنا يو حدنا اللي هدلك هنو هيمنين هيمنين دي معقول ما ينا هلك واحد بكتشرة هذه تبغى العقل وعلو بعين إن مسكح لك وحي الغوش هيو أتكش قيسي إن أتكش قيسي أدقون أورن روبلة أدقون أورن فرماتو مسكح لك هاي كساري أيها اللي قشق يسيا آديات لماذا أرموت باسم قبلسه صح لنك هذا السنة أها آه. للدولين المحكمة لسوتها أو يسدفاعه يسدفاعه أيها أيها اللي مسوق القرو أيها اللي مسوق القرو إنا لله وإنا لله وردوها فانت سمع سف يعني انت سنة ها وانت وانت هاي قوليه أمنك هاي أيها الشري قرمت المدوبي قرمت المدوبي هاي أيها الشري أرنت الصومالية هاي محيي قرمت المدوبي ها وحي لاعدين فريدو قرلة فيو هنا قرلة فيو بابري وحلين انت قيد هوستي اي تكتي اي يضو شيرادي قلسي بوي وحارته بي سوبود اي او ديدي هذيات فيه دبس سعودين مركسي شان تورين اي مركو حليني ونين مرهيدا وعلن اي مسريا وعلن سريا وعلن اي مركو حليني فيدو نقرلة فيو هنا قرلة فيدو حبي سوارته وحي بيه كدد هذيات كوننا كون الريديو صاد دي بارك هنا وكذا بدي ينا وحقرتين ريديو حركته نفتو يلعب أول عرق قرمة مذوبي وحي نبى لوقف لوقف وينه أي أجر نغيب له لو وحي ترميدو البا تي قردرن هاي تي ما قردرن تي ما سقر له هاي وحي ليش إذا ما كنت شعليه وحس إني شقيه لابد إنه سيتشنس قدر ما حصار تي عن تابته أيا قرتله عاديات ولا يقدرين وسيتشستين وسيتشستين هاي لب يصير قامود لا عاكسي أيو كتبت هاي قبل هو يسامحين هاي ميدو لحم بودسة إنه يضا تابتي أو يضا يقر له ها تكلنا على تابم تكلنا على تابم هاي قبل بدي مذوبي وحان سويت شهدينا الحين هدول دفتر راكز الصومالية إيوه رئيس الوزراء الصومالية محمد عبد الله فرماتشو إيوه محمد حسين الرابلي إن ميسك والله هذا كان يصفر استانو إسقى عن قاضان وهشيان صح ودنت أمضى الصوماليات أي أجان هاي أي سوتشيدين أي سوتشيدين هاي بكل بسوتشيدين لهاي روبلا وحسك علي أما فرماتشو كميس نكاس وخوصة صعداء استراري هذي هذي مر ولبا ما هاد إمك إنتني ترحم بحين معها وضفريست وضفريست ترحم إنك عبام مال ولبا له وضفريست وضفريست ورشية دنت أمضى الصوماليات وضغبت أجا هذي قرمة بدوبنا أنت ساكن سويا داي هاي عندنا وحنو كذا عندنا علاج اسمه صارن صح عندنا قدر رمي صارن وحيت الحوشة إذن كي إذن طلع ها أديت حلو دي ده هاي فهد ياسين إن مقدشة ويمادو والشركة أمنية وكهر شيء جو وربحنت وبلن قاضي إيه وهي هاي حلو دي ده علو أنا وهدي أنا في الوزارة هاي وأي دعالي قلت هاي إن عدالة أنا دوني قبرنا للدليل وحنو الله صور لخصو أو بركاني نوشة دو حدس. ها أنا صد. بركان ديجستو. ها. أيما نورلها. ها. وحف هذه نوشة. ها. معقول ما هي ومعقول. أديت. هدي وكيرا مقالة إيو مقال إيو عدد إيو أرمة دي مسلسل عينه. ها. إيو ندوا. ومعقول. وقر. أديت. وعد مشي. لكن ما إيو إيمان لمس أين نو ديجسنا. ها. وحكي تصيصا. ها. إن الوحي أكتهي. ها. وهذا ديار وهين إن وحي لك شفوا. بلوس فسوق شدي وركز وركم بيا هذيات نكا مركا قياسي وحلو ديدي هي وحلو اوغي هي ارن وين او سو سوده او نكاسي وداه كقادي كرو عمركو قادن مركو قادن ها حوش يسبدلس هذيات برورتو اورغي اورغي هو كوينتا وكوينتا لول تحليل حد مقعد استغفر الله الهن إكرام إكرام تحليل فرح لول تحليل هذا تلفيش كي مضيشه أيك شغل أيك شغل يا صاحب الدين وياي هاي هذا نصلا من الدين مغرس وياي هاي أفكار يا حبي ولوجه إكرام تحليل ها أيه هدي لا يكون رهاي لو قوم مرصونة يا أما عداد لو قوم رهادين يا إن وضد كل حنبه أو حكستا وحبك بتران وحبك بتران شقبال سكرية شقبال سكرية هاي وياي انت سو حل دور بلدي انت سو قبل دور بلدي انت سو حل دبان بلدي اي اللي دي حل دبان انت قصف او قف با لخري اديت ودن ان او غارو بربر او قف او غارو ولا سياسي ولا سياسي ولا سياسي وحكاست اديت وياي جيبوتي ها محاوله هي جيبوتي محاوله ها
مدحينه اسماعيل عمر قال لي هاي هرتا بين تي شري ايا وفلان اديت عيبنا تي شري ايا وفلان ايا وفلان اديت انكستو عيب لو ما دنتو ايا رحم الله اديت مهما اديت ان بين وحا او دو اسماعيل عمر قال لي او حنوسدي ايا دياردي لا اوردي دخاتير سارين باريس بلقي عفواتك عنده هيس أما مدحينا نقو أما رئيس وزارة نقو أما شخص عادي نقو وإلهي إلهي ما هي عفوات أي عفواتك هي وحلا يشكو آينا ماها وحلا إنكير كرينا ماها وحلا غري كرينا ماها وحلا غري كرينا ماها إسماعيل أولا لعرري أي ليهن كورمير بوكو تقي باريس إيه فسح إيزي إيه فسح وشيكان شرين هاي رقب بنتا إنتا لأيك شيقية مو أوران كرينا ربك شيقيا دعوك الصومالي اسماعيل عمر قال لي وحم مدبه وربعه وتكبي مدحينها الصومالي فرماتشو سي فرماتشو علاديس وبلاريو وانه لا صاحبه رئيس الوزاري صاحبته نبض ولا صاحبي رئيس الوزاري ما رئيس الوزاري جعل ما وحويه كحمه مدحينه صح حدي ورئيس الوزاره كحسي هنا مدحينه سو دويسن امر بوني مقدش ماشي جيبوتي ويمو صح نيكاس جيبوتي وي كوكل من رئيس الوزاره هي ولا شو زميسي؟ ولا شكست. هاي. and دلالك دون هي إناني دين سوماليا. أي جيبوتي كم تاعي؟ صح. لكن بدعينها جيبوتي وأكثر في عن. وتشلا يا. وتشلا ونعكسن وتشيل كريه. and وحق دونيو. صح. مركب وصوص فريستماش. وحول هذا. ولا راح يقص سوماليات. وحن أدق وحما هاي. مصيبة كل عضي. إن هر الله سعدان دنيا. إن مدحينها يرزق الصهر في السند. لكن حلوش يسمعها. وتي فيجا وأكتراني. ها. وتشليا. وتشليا. وأكتر ونكس. أولاد بحال كان نكاح كشتا بلارن. وأنا تن كينيسة. ده يدون لقيب في البرجي يدي. كينيا. هم دول ده كينيا. وحفر قلينا أو أيكو هاي صو. سومالي. سومالي مشت. بركي لقود دري جودي دي حبين إن صوب بلارن. من ديرن التجي. صح. بولحة ونديدي إني تكان إني تكان ونسو تشوبه يقول ديارده أي سوغليان فرقلين تا كينيا والأركي ديارده سوغليان أي جبوتي الوحد ديارده لما سوغشو وحيد لما سوغلان يقول إذا ماذا كينين تا سوغلان أي عيال سوماليا الليني وعيال أي كارياشو ليحانكو توريين ونأركيني ونأركيني أي إسماعيل يكوح لسوحي لادين كينيا ولي قد ميقلين كينيا سوماليا اندو يقول ماني كاس أمريكا وحكو ريبي مي وي دولة كينيا وحن أقنع هاي إن إيش هاي المدرّر دولة هاد كشتا فرماش مدحينها ويا هاي أن طريقة دنتها ومرته إن فرماش الله ركعه أما لا رد قالهم أما دولة اللي بربريو هي ده دم بأو كشتا ده وقاعد كان اللي ورقة سميروق أيال لقى اشتريه أيال لقى يبسنيه دي ويا هاي بدلنا والله كشرنا وإلى رأسه عد النقل أي إن أي سير سير فراه لو قاضوا أما مركب مدلل ديريو لبعت الصن ضد عوداس ضدكوا أي لا تقول وقبح ضم وكادي عدي أسهليسي وين الفاسدان عدي أسهليسنا فرماش ماها ماها لكن وقيمها عليه مركب سياسة الله يهوا تاسع كينس مركب إن أي فرجلس ميان هرنا وانجو شجر الزارة لوجو مهورين مركب قبل دي رماه دبده أكينيا أي تيمت مقدشو مقدشة تيمت ونركي وياه كزار محمد حسين روبلي وحد دوني بحكة عودة نن فرماتو أولاد دجال الله مية أو نبصيجي دي أبربرونة أو إذا ما دي تلياشو دي أمريكي خلخن أوجرنية إكران تحليل أوين وكوين وكوين صح حوش أنت وقبل الأرض حوش أنت وياه أرنت كينيا أرنت جيبوتي صح يو أرنت الزارة يو أنت معارضك أيان دبو أبي وحسوسه بيشمنسه إن أنا فرماتو السوشر رحين أي وضطوني أي دوني أنت صارد هذا السوشر حب الكورن إلى إماراتك دورت هو مشرح هو السوشر رح يلا لكن سه وحي موتشين سه إن ما كري أي كبق سينهين إن شعبك الصومالي أي سك دي بدورتان وصورت قال وصورت قال هذا وانو بلنت وانو بلنت ودي أكتر ثابت ماي وانو بلنت هدي تاسد على وحي جيرو تاجيبوت يكين ي دبي أنت لا ترتمسي ستة ساعة ودعين وورور كان دور شد ده أنا لابتوب وقشرين وين يمكن لقى ستة خلصا وحلالي وحي كحيران سجى سجى أول جارسيا بوينت كأه فرماشو إنه يلاقوا سوشر ما يبقى ما بدون يوحي مركا قول بقطع الدور ده أن أجنبي جا وعرب لابيا نبغى كان كحيران أديات كأجوريجي وسيطة لكن إنت فرماشو بالجارين
أي كيني كرتها إن وعيبهاس أي دلكي بربريان هذه وياي صح فهد ياسين حقوقها سياسة السماء ده حقوق كتير ما في عم بس فهد ياسين ما أبغى كتير السماء فهد ياسين مركب محكمة دكوا عاد يسوق دب وقلاي أي دبلي يا ورد هذه وين أورك رأني كاد دب قاوة قبها مركب سوق قبها إيه مكان وتوهم كي مت رئيس الوزراء يدد لتشره وياي ماشي وكتير كالمتة أيون أقدر له وحبو إيبيا وحبو إيبيا سوق وحبو إيبيا قف بو إيبيا دتك إيبيا هي وايد دتك إيبيا دتك يو قوي دتك إيبيا وحوي سياسي أيو سرقة أيو الدولة ذكى جبا حسن شيخ سياسو إيبي درجاره أب أو مدحونك صارين دولة القدر أيو نكني عن وين وكله صح أدب وتعليم أديات أدب يسوء أمسين صح حسن الشيخ محمود نكا مدحونك كرد جاي العجها يخرج كقدر يفارع عبد القادر وحويان وفهد ياسين فهد ياسين نيكا فرماتشو مدحوناها كدغاي اي قدر سيدو كل او سو خري او هلكا غارسي وفهد ياسين وحاسو كان بين نيكا سمي وفهد ياسين وويلير او كعقل بدن ايغا نيكا واخ ييبينيا اي كبنت شيغي سو شرح الى مدحونا نقنيا كو واخ ييبينيا خطر سن هادي جير خاصا خطر كان بين كان بينر ايا ايا خطر ايا خطر ان نيكا waxa marka loo ererinaya dhul i mean ikraam ikraam tahliil loogu murmursoonaya loogu shaabadeenaya waxa weeye si aanu mar dambe caalamka uga iibin farmaajo farmaajo oo mid kale u sabandhig oo sabandhig waxaad ka garanaysaa inuu ninkii big shot yahay ha dawladda Djibouti oo istri xanib ninka Fahd Yasin leeyahay ha dawladda Turkiga ee ballaarneed ee weynayd ayaa diyaarad military ku keentay Muqdisho saaka Muqdisho inuu hooshana ما عليان مكا هدي أمال يعني هاي مديارات ملتري بانك هالله خرج كرين الله أورن الله هلا صاروا هلا جيو حمر مي حمر بعد دول د تركو أي كسر دجس سوق بطقوا ويا إمكا ما قع نقل إلى هذا فهد ياسين وحكروا قاضي وعرك جي دول دجبوتي هل كأي ربنا يروح رجعان إياك إمكا سمعت جيبه وتركي فعل ولا سوق عليه وقدر فعل سوق عليه أول هوش هذا يكون يشرين دولاس دولاس نكاسي وانين عين كاس وقسيبة ويا وحن أجينا هذا هاي أدنى بتسويدو وهاي هاي أد وبلارن أو لجسو شقي أو دولة فربضن صار مرتين أو هاي أد مهمة أديا وهاي أدا دتك شي شيء إيو دل كان كلا هيسا وهاي أدا عدو نيك الدنيا مدحونا ونقول أما قدومي يجا هنقول وهاي أدا كوحدة أن أرجع حسابها ده بس قطة أو سردون كأخ أو واحد ذلك بربرني قاعد أقصر ليس هاي وحلا تبغى بريدا لي رفر بدن هاي أن واحد صامرتي بروسيتشر واحد صامرتي النظامية كلها تدوين صح ما أنا بمرحلة بتاعي هاي حل اللي مخلص هو وحل اللي أيوف عناد هاي ده نبسوط هاي ده نبسوط وصيته واي نيك دوني حدس هذي لبت سين ما إنه هبل ولكن واحد نقول إيه قلنا سجود حل قال مكلا تشوه يقابك وش وين دتك وايس فهمان اي اوق ورح بنته وفي عنده صح ان وحجرتي هذا كوهر كوحدة النبط سجودة ايه كوحدة الشباب وصاص اسكو هاي واسكو من المين ووش غجرين هاي عدى مهدنا نول بوقي هاي تصال السوق علينا حل يا حسن الشيخ نبط سجودة الصومالة تقريقة ايه قعنتك هاي ايه قبري oo gabr madaxu yahay hay gabr waa ninkii madaxtooyada fadhii inda dadka kama saara ha tigreeguna waa ila Somalia order iyaga nabad suudooda iyo umurahooda order gacanta ku hayaa ka shaqeynay marka waxa ahaayeen dad ay dawlad kale haysto sirba aan la oran karin waa sirdoon aad iyo aad haatan way way idina farax kullu ma jirto dawladda aan ku hadlayno tigreegana iyagii baba iyo gabri iyagii baa digada loo eriyay hay way aan waxaan eeg doonaa taliyaha ku xigeenkii hore ee nabad suuida oo lagu magacaabo Cabdisaan Guuleed xilligi uu madaxweyne ka ahaa Xasan Sheekh Cabdikariin Guuleedna uu ahaa amniga Cabdikariin Guuleed waa inankii madaxweyne markaa noqday galmudug uu ahaa amniga ku xigeenka amniga ayaa waxa soo martay sheekadan uu inagu sheekeyn doono oo ah in ash-shabaab iyo ay marna nabad suuidihiin marna ash-shabaab yihiin waa xaalad aad u xun okay meelo lagu qabanayo xaflado waaweyn oo dad badan ay isugu imaanayaan madaxa
ayaa taliyaha ciidanka ilaalinaya ee nabad suud ee ciidanka halka ilaalinaya haysta wuxuu ahaa ashabaab bal ila dhigisaad sheekadaas ani hadda nabad suudda markaan ka shaqeynay waxaan xusuustaa waxyaabo oo aad uga bedelan in waxyaabaha hay'adu ku shaqeeyaan ku shaqeynay wax kalena ma aha go'aanka waxa qaadanay qofka awood badan waxaan aan ehel u lahayn soomaada galan wax tan hadda aan ku sheegayo wax ka muhiim markaan kulay waan u bandhignay wax ka muhiimsan aan soo bandhignay wax ka fudud wax lagu badbaadi karo laakiin madaxweynuhu ama wasiirka abnigu ama taliyaha abniga kaa sarreeya muhiim uma aha waxaas dan weyn kama galaan waxaan xasuustaa intaan anigu joogay heed dhaqan la yidhaahdo anniversary sanad guuradii hay-adda nabad suguudda wax layidhaha la sameeyey dee waa ceeb waana qalad in hay-adda nabad suguuddu ay sanad guuro samaysato ay soo bandhigto askarteedii iyo saraakiisheedii waxaan xasuustaa taliye markaas joog taliye bashiir goob buu ahaa wuxuu maadaama uu booliiska ka yimid marka wuxuu dee dareemayey in lasoo bandhigo qaab minan maaragtay un la muujiyo awooddaada iyo maaragtay farsamadaada maalin marka waxaan xasuustaa lasoo bandhigay hay-addoo dhan maxaa la keenay bajaajiyo halkaa lasoo safay de waxaan isugu sheegaya dowladda soomaaliya mwaxay ka fahamka ee nabad suguud ka aaminsan tahay waxaa la keenay gaari gacanno caasiyaal baa lasoo safay waa lasoo display gareeyey markaas idaacadihii baa la keenay saraakiishii madaxweynihii xasan sheekh baa lawa madaxweyne ahay cabdikariin guuleeda wasiir ahay waa laisugu waco safaa lasoo geliyo waa kuwa meeshaan beel weyn oo hay-adda gudaheeda markaasaa la yidhi waxaanu diyaarinay gaadiidkaas mujadin calan buu hoos ku leeyahay mujada waa la garanaya waa lasii sheegay waxaa lagu garanayaa calaamadaasay leeyihin waa lagu qabtay taxigaas annagaa iskale waxaan la rabaa in suuqa loo diro qof shacab uu qaato oo dee al-shabaabkii soo tiftufo soomaada garan waxaa waxaas ka daran markii la gaaray maadaama dee ay faanka jecelyihin madaxda soomaalidu markii la gaaray baa waxaa la yidhi hebel hebel amaalmarinaa la dhiibaya shabaab uu eber ka dhigay cadowga ayuu laayay de wiilkan aada amaalmarinta ku siina national t v-ga hortiisa hooyadiis jaamacadna wuu u dhigtaa wasaaradda caafimaadkan uu ka shaqeeya ama waxbarasha maba ogaba inuu nabad sugid yahay soomaada garan waxaan xasuustaa wiil lagu qasbay inuu maalintaa shahaado qaato lagu qasbay inuu xafladda kasoo qayb galo wuxuu ugu yiri waxaan dhintay markii magacayga lay waca markaas baan dhintay maalin dhexaan arkay wiilka weliwuu nool yahay wuxuu ugu yiri toban jeer ayaan khatar galay in toban jeer ka intaasoo jeerna xabadaa la igu dhiftay waan dhima waayo hadalku ugu yiri marka waxay ahayd hooyaday waxay og tahay inaan iskool dhigto jaamacad dhigto wasaaradda caafimaadkana ka shaqeeyo hadday maanta iiga jeeda meeshaan u dhaha gurigeedasaan ugu noqon ahaa aqal waxaan usoo joogay xog baan helnay anigoo taliye abniya hoo taliye baan xog helnay waxaa naloo keenay liis nimanka shabaabka nala shaqeynaya waxay noo keeneen shabaab waxay dhaheen liiskan oo dowladda ka mid a way nala shaqeeyaan ogaada waa dad magacii iyo qabiilkii iyo meeshuu ka shaqeeyay iyo mas-uuliyaddii baa ku qoran waxaan xasuustaa waxaan idhi war dadkan aanu ka howlgalno waaba cali maxamed ha waa la yaqaana aan ka howlgalno de waa dad la yaqaano dee farmashiga cali maxamed ama farmashiga xabiibe ama loo yaqaano soomaada garan waxaa laygu yiri ninkii aan hawsha ula tego markaas iga haboonay wuxuu ugu yiri warheedhe shabaabku qidaday isticmaalayaan waxay tahay dadkay isha ka marmara waayeen bay doonayaan inay nagu diraan marka waan fahamsannahay maaragtay qorshahooda iyo istraatiijiyadooda ka yeeli mayn warqadii uu iska tuuro war hadde aan hubin dabagal ku samayno ninka nala shaqeeyo lacag baan ku siinaa inuu xogta noo soo gudbiyo shabaabka dhinacooda soomaa waana nin shabaab aanu ka daba tagno arrintan iska dhaaf waxaa noogu muhiimsanaa jire anugu dee anugu kama shaki karo dee waxay wasiirkii iyo taliyihii iyo ma aqaana isaqaa baan uga shakiyay laakiin waxaas leeyay waa faham darro waxaa dhacda marka maalin maalmaha ka mid a baarlamaankii baa shiray baarlamaankii oo shir haysta baa laygu yiri adigaa mas-uul ka ah baarlamaanka baarlamaanku adigaa mas-uul ka ah oo amniga baarlamaanka mas-uul ka ah markaas ka horna baarlamaan dhowr jeeraa la galay
مركوا بريك في عنا لك لغاتي ولسكم إيماني وحن كو قصبنا مرك إن الملك استفرت جليو سيان أسوق أمان كسبار لما كنوا قبسوه ما لنتاس إذا ما ليسي وحلو هذا مسؤولك ماش مالها أقوم هيم سنة برمك لقى سوق جلي ليسكي نلسي نينك مدها كوجرو تليكا بابا تليكا ليسك مالك مد كان جلدي جيدت كبرلمك لقى سوق جلو ليسكي نلسي نينك مدها كوجرو وحال الله اللي نكي تليها يوم كور وراد أنا ومشي ينسي وحينا كنون يقبدل إذا كان يقبدل ما حد عيور يقبدل أنا كنا وأمر يقبدل وياه تقلب تيبا كوري وشركو بريبا وداعيا هبين كما قصوا الله بتولي واجوغا وصير كيبا وعي أبني وحن كوري إيدا كاس إقبدا وصير كنا حوكتا وحي إقبدا إيدا كاس ماشي جوغا وايه وقير صبح يباني واجوغا إلا مركي دوانو توقيمت يعنون دي مضاحو ما هين توقيم أنا كوري الليسن أديقا يعين كادو بحوال شغدا والين كتجوجي إلا أن خول إلا أفرت ساعوس وصعوت حافديني هذا ون إيدا كلا ماشي كنسد حدي قطرت انت اسلك يو دحقالك انت اسلك يا الشباب نقول دح ليه جو أنقى هذا شذون إستاس وعادك تام ضح ذيني محاد كسوق إيسا ويا هاي روال تسمع ها نقص حكشكي والله وشك عجيب حكلي بدور كان صاوي يعني تهيد لما تسوق ده يوحنا بوحى حكومي بجذني لنتي يا حكومي بقى يا مدة سمع ها ويا انت حاليس كشرت النف meelaha soo kala isugu imanaya ee riskiga la qaatay in la qarxiyo oo la laayo soo kuma muuqato haa si fiican marxaladda amniga ka soo gudubtay ay xaalad kale maraysaa hadda marxalad aanay isku milmeen isku aanu isku milmin ashabaab ah oo ay laba kale yihiin ha ayaa ayaa timid ayaa maraysa hey xilligi xasan shii waxaan xasustaa oo kale ah todobanin oo ashabaab ha ayaa gacanta lagu dhigay todobanin hey way soo dhiiban gacanta lagu ma dhigin way soo dhiiban iyaga soo dhiibay wala kan bayre markii ay diiqad iyo khatar iyo risk ay galeen hay todobaadna oo samarkii soo dhiibeen ha ayaa dowladda xasan sheekh ha iyo madaxweynuhu waxay la galeen deal hay deal bil galeen heshiis bil galeen hay heshiis kaas waxa weeye ha in todobaadoodba ay imka u shaqeeyaan ha noo soo dhiiban maya dowlad madaxweynaha hayay hay لكن نبغى نروح هنا ها وياي محيس مين دونا عد الله عدي مدحينا هكوا كعسن إيه اللي دوني إن خارجي مقدس ولا خارجية ما واحد بينه يمكن بلا منه ما برقات روس وحوي عد الله خارجين يو إن إذا كان خارج سن ما دام بتقع عن كل جلالتين ما دام أول باللي ندير لها إن إذا وحنا قادتان ها صمرة عدشان هو يعني ذي درة صمرة ما قعد على السيا إي ما لحق كرفتان ما قعد على السيا ويسود لان قب ويسود بيان ما هذا علم على السيا todobaadnin oo muddo ku shaqeynayay in ay dilal qorsheysan oo dhinaca madaxtooyada ka imanaya ay dad dilaan ha ayaa nabad suuudi caadi ahayd oo aan dhirkan iyo ku jirin ha muqdisho wala si qana ayaa todobaadnin soo qabtay dab dab ay waxay ogaadeen in nimankani ay ashabaab yihiin sax laakiin in la hire gareeyay oo dhinaca kale laga dhigay oo double agency yihiin oo double agency yihiin ma wacdo ogaa hey laakiin double agency kuma aha إن بسود لقى دقي أو إن بسود الله شقي ما ما لكن مركن مدحوني الله شقي مدحوني الله شقي وابك كسر ريان بي وعي هاي نمك يقول بالقول هاي حل الدنيا المحكمة بسود تاجو والدب جي أجيستين لقى لقى أبال بريو لكن دلال كان كلا أي دليان وأكود حاجة كيمة مو أوجان إن نمك يه هاي مركي ما أنت الصاحري ها عوا ها سقدي ده أي بابور قفلني مي تضبطي ولا البح لوتك والغات هي انت ماشي لا قالي تشيلك يدون حبه كل عين لا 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 لو تدوق قبل صوبت والورتي ولا تجي نقاطيا بدل لا تجي اي تدوبد مدح لا توت بف بف سير ورخ وش شيغندي سي انا وش شيغن ان اي مدحينها اي مدحتوده لا شقينين ها اي ان اي دليل جيستين لو دراي ها ورد غراد ها شقي صوبتين لين تدوبد ان با ارورتي بركي لا سوك حي والله دمعين شيرك لا تو لما كي محكمتودي هوشودي برسس كي لمرو ها وحلي هي حلبا دد اين غرين با لا بخايو لما كي لما هيو ميل ميدت كودي با لا سهر تدوبد استول سارن waa xasaad u jiray oo aynu ka gudubnay oo tigreegan iyo gabrahan iyo waxna ay nagu qasbi jireen aadiyad soo dumaad garan hadii aadan ku mahad celin
ilaahayna aan u mahad celin marka aad wanaagsantahay aan oran maanta waan wanaagsanahay aan marka cilada jirta aan iyana oran alxamdulillaah binaadan jirmatid matid haa wallahi wixii shalay kuu dhacay waa inaad dib u eegtid oo aad ka gudubtid aad iyo aad waan xanuunkaas ku taabtaa waad fahamsan si fiican aan maan dhawayto ra-iisul maxamed xuseen rooble wuxuu waxaan u magacaabay bashiir goobe general bashiir goobe inuu noqdo nabadsugidda taliyaha ciidanka nabadsugidda ciidanka nabadsugidda taliyuhu hore boolis buu ahaan jiray ha waaye marna wuxuu ahaan jiray haddii ilaahay ku riyahay nabadsugidda lafteeda wuu soo maray sax waaye nabadsugiddu ma aha meel ciyaar ciyaara waa meel waxay u baahan tahay nin adag oo sirdoona oo afgaaban oo aan aad loo ararag oo iminka ninkan la yidhaahdo fahd yaasiin sawirkiisa shal iyo doradi baa la helay siduu ogyahay cidima aqoon may aqoon ha meel intuu soo farsay isagoo ku khudbaya lama arag ma jirto shir jiraa-id isagoo qabtay lama arag cid wax ka sheegtay isagoo u jawaabaya lama arag ninkaas waa nabadsugid sax waa nin nabadsugid sax waa lagu garan waaya keligiina ma aha soomaali badan oo noocaasa ayaa jirta ayaa badriow jirta buuxda ha bashiir goobe waa ciyaalka xaafadda hay haddii laga dhigo ama ra-iisul wasaaruhu ha ka dhigo ama farmaasho ha ka dhige haddii bashiir goobe laga dhigo maxaa la yidhahdaa wasiirka gaashaandhigga wasiir gaashaandhigga maaha nabadsugiddaasimaha nabadsugidda ciidanka nabadsugidda haddii loo dhibo taliya looga dhibo sir uu hayaba ma jirto ama sir uu qarin karayo ma jirto ma jirayso wuu qarxinaya sirtaa nabadsugiddu ay hayso cid walba ogtay way ogtay waxaan ku tusayaa jananka oo isagoo mas-uul ah intuu xaflad qabtay iminka ninkii halkan ka hadlayay wuxuu sheegay in xaflad sanad guuradii nabadsugidda ay dhacday in la sameeyo waa say tahay ciidankii nabadsugidda dadkii u shaqeynayay hoos ahaan ugu shaqeynayay magaalada ka gaar gacanku wata islaanta sariflaha tasgaarka iibinaysa bajaajka wixii oo dhan ayaa inta xaflad loo sameyn leeyahay bajaajkan anagu noo shaqeeyaa waana nambarkaa hoose ayaa muujinaya inuu nabadsugidda yahay bajaajkaas miyuu magaalada baris ka shaqeyn karaa ha gudisho al-shabaab weeye ha waaye xaflad caynkaasoo kale ah ayay sameeyeen ayay sameeyeen bashiir goobe oo dans ciyaaraya oo macdreyskii ciyaaraya ayaynu eegi doonaa bal inuu ninkaasi u qalmo in uu hay-adda nabadsugidda ee sirdoonka ee mukhaabaraadka soomaaliya inuu gacanta ku qaban karo oo mas-uuliyadda qaadi karayo inuu hay nin ciyaarka xaafadda u baahan in loo dhiibo meesha meel ka khafiifsan oo ay ka mid tahay dowladda hoose oo kale ha marka bal aynu daawanno iyadan wariyaha cali war meela socotaad ha ma aroos baa meesha mise waa nabadsugidda dhexdeeda marka nabadsugidda dhexdeedii iyo ciidanka booliska dhexdooda miyaa waxaa lagu samayn karaa maymay haka yaan waay ceeb wey heerkaa marka standarkaasay marayeen booliska iyo maxaa la yidhahdaa iyo nabadsugidda iminkana waxaas ma jirto ma jirto garanba meeshiisa nabadsugidda ku shaqeeyo sheeke yar baan rabaa inaan kaaga sheekeeyo hay sheekadaas wax weeye laba nin baa ka tegay waddanka maraykanka oo soomaaliya aan aad u aqaano oo dowladda hore soomaaliyana rag aqoonyahano weye maaha siyaasiyiin muddo dheer bay waddan ka joogeen sax halkana wax ku barteen labada nin iminka waa wadaado labada nin ee wadaadada waa ganacsato way sheekaysteeno inay hargeysa ganacsigooda gaarsiiyaan oo shirkadaha ka jira soomaaliya ama shirkad iyagu ay abuurtaan ayay ku heshiiyeen way israaceen wa xilligii daahir yaale madaxweynaha waxay ku degeen hotel hotel maaha guri bay kareysteen guri baad kareysanaysaayo waardiyihiisu wataa guri bishii baad lacag bixinaysa halkaas ayay degeen iska jawalkoodii ayaa wuxuu ahaa marka uu horsa balood meel ahayn waa qodob qodobka labaad aroortii marka la tukanayo hadday soomaaliya de malaa shantaa miyaa la tukan jiray shanta subaxnimo abaan u malanaya haddana xilli waqtigu isbedelin adu xilligaa ayay kici jireen intay baxaan bay soo tukan jireen dhacdhac markay soo noqdaan ayaa laba laptop
فرندها لفر استانو بكسرني والبا يحوله دي وقلا يو عامسن إسله اللين وارديه نوتشوه صح يو عندنا حيين وان عندنا ماجن أي مالت دمنا بسعودي أي بسعودي وصدقتي وانا بسعودي شمالن شمالن هاي لبدين بالليل هلا قبته هاي تليه صدري ها إنما ذا نبتسعودا ها إنما ذا ودمير هاي أي الله اللويدي نمانك إيه ودي مقعد وايد محلنا إيه نيكا نبسودي واني دور دور لسو شقيو واي ارغو او غراني دفر بانو سماليا لابد اني بو مقعدو دقرت اد بوغن وحمادي وحلو بريدي با انو قد مقعدو مر بنا الكشاكين ولودي مهب الباع ها نيكا كان مهب الباع ها والبيء واي محادة داد ودك تمادين اد نوسو ورقنو ايدانيو هاي ورارهن ميا كتين دي سن ودياش مايا الفراك قادة فراك قادة ريال قل مضح كدوم كذا انا ايمانيا صح ينوح لي بهن وحاي سميان إلا حتى وذا ما قرر ما كوا بحن إيه وعشان كست وراي الحق لنا صقر بحن سمين إيه تليه بايم إيه تليه حقيري حقيري وريارهن نيو مدو والين دبتشوي صح عيدك أنا مسجد هذه هذا وعلى وياي هاي وحال عن كش كنبيوري ضد مريكا كيمين ورهن مريكا ورهن مريكا وشنت أرونو مساعد كتجي صح ومرك الصون نقدان لابتوبي لا صباح أيوه هالكاس إذا لحد يعني أنا لقرني أنا لقرني هاي وحيد هواي كفت من مكيو وني علبة نمص وقش شيء قرية يا إنسي وربحنتها هاي ورديها أيه نو أو أرماء أيه أنا بتسوي ده ها ورديه وحوار كشري نمن قرية لا كلام ركاي كريستان قاد ستو أو صوف فريستو أو هالك فطبق يهس يبتدأ بده وحير ودي بس أو آخره وحشير كتورة حبيبي كورن ليلا لو كشري ليلا لو كشري ما أنت ودي نهردة نك أوضة وحوار كي ركوب شعبيو صلاة دشنت كعيو إلى ما أنت أوردن شقيسني الكمبيوتر وقف صوب وضع حتانو كشري ميلتري بس ودي يقول بس نكاسي نبتسوي صحة نكاس رمضة وي حلي قال نبتسوي دوحة هرمري ظاهر ريال كاين وسوي نبتسوي دها هادي وحلو بهاي هاي إن الغدة يدو سيدا سومالا أي نبتقلي ذا يعيد كذا نبتسوي ده أي ستاندر يا ليفل في عن أوجارسي سي أول أوجارسي إن حتى قريها أذكر سنة سان لوجي لوجي هاي مركز كايمو مركز واحد بتدور خصب معها إن وحقر حسد ماها أما إلى عدي شد ماها لكن وحا خصبه إن لقاور هايوق أديات أدبا بردقاقا أدبا رمات علنية أرنت أرنتي أديات بنوما العلنية نبتسوي دا سمال هدي دي سيدي هراني اسكبدين أديات ويا هي انتا سنا وانتا وانتا هي مقال المغتشو حن لين أدبا all in all وحن لين هاي كيس كان إكران تهليل وكيس مرمرسية أول دوني الشعب كإن لغو مشغولي قبل لنا عن عدالة وهركنين دتك حوشهم وذينا أيهين دتك إيش كم مرة سنة؟ آدية إدي دن إن لا كشفه أو دتك وحيله وحبان هنا إن يبدأ صارقة أيه أيه الذي دنيا هي. حتى والدين تي قبل هذا أي أيه السياسة دي أو كوه جوني حمر أي كوه الإنسان تيو أي ما نقول ذو حركي قفك والد ويان غضبة آدية وأنا تحسينا آدمر وتحسينا قفك والدك المكمل غي المكسر يعده وحن غضا إيموشنال آدم محل كره صح إمكوا حركي أبي هو يد اللي بدودي وشير شايل قبل يوم قضب قضب وراق وصل وراق صار وحتى كمر دان إيجين وكينايا صح ولا وحكله أونلاين هاي مدعين متيد فرماش على الدليل قبلنا هبل بدلي أي لي والعشرات بالجزر دي ما مدي ما أنت مقدشة كبست يلا نفتح كذي نيروبي عاد هاي وعرض دمبر كي كتير كروي دي هو رقدا آخر شركة شرايط قبوا سيدنا السماء يدي بعض لقى لكتي إن لو أديك سدوا سياسة مش كتير آديات أرنت لو أرنت قبل سماه الدليل ما ها أرنت وباهن إن السياسة ما هدي مرفوع لنا مسؤولين توين إسهايا وروح نكبحها وهدي لا يكون رهاي دنتينا رعدة رعدة وعدة ترتمسة ده هاي سكت وحتى ترتمان لكن أكون مريسنا قبل ما تصير دور الشدي أي دبل مدة إنفرها أي كسب حيسو وياه أنت هسلك بعيد دونا بطلع بواحد كبعض إن بيشكو بلاتين كذا إلى يصلح لاتين كذا لو قبته شر شر ما هم القبلة ذي أسكوي منين أسكوي منين هاي خير زوزاري يقول عشري عشري لما تشوفه ما يقع فايري يجي بعيس لا يكون كفاية إذا استا خلاف كان أو صو سارة قضى بقى النجا أي إسكالة أود الجوين كا لو دورني وشيكه وانتاس أنت أدلين وانتاس هاي معارضك أي يكون قيلي أو يري خير زوزارة الآن مش غينس مش غينس
سيدي عبد الله الدني جيم كلا أبي عيارة وهل كان سجن عن دون إن كسر بندق إن أيه وهرت قعدت كل جهة إيه إن بلحدي قبل الله صح عدة أضياعها يرجوينك عدة الصح رانية وسطة إن هران نعم ليال يجا وأديجا أو لبدي جوري كله أديت تجا ها أدي عشان ذا يكسر أقل كين أقل كين هوسه ها وين هاي سيد عبد الله الدني وحيري شيكك كله أيو لقيم أيو لقيم هاي وحيري ها ما دام أي خلاف وصاكر له كله الزراعة مدحينا آه أن أكل حقان كوب أمني هو وكسر دردورة هذا مقدش سيدين أقو كله سيدين أقو هاي لبضع قول أمرك الله دورته لبضع أقل إلا دوني مدحينا على دورته حمر لو ما دورن كريم مدحيني على الغير غير هذا سيد الدني مسوي سويت شيء ذو رياضي ولكن وحيري مقال القروي أي على وقمة يا تر مدحيني دورشدي واحد ما قال قليدي تاس دبي تنوح الليلي ها أرمى أنا أرمى ما هو لصوف رسي سي أوفيشال ما لكن هو سر حسة أرنبه وشفته هو صوضع ها إيه and وأنا أقول أنا لصعده وحيري مدحيني شيء هراء الصومالي وحقارك هذا قدرتي مال كبح حسن جيجا الصومالي جيبوتي عبد القاسم على الوصول دورتي كيني لو حلو صدر دورتي الدرايت ماشي الورنجري عبد الله يوسف شيخ شريف وحسن الوصول دورتي جيبوتي محد ديدي قروي ده هرت واصح وبد حبيت ديدي ما جرو واحد ديدي ما جرو قروي انه مقال الصوماليات وانا اقلنت ان لو دورته لكن وحبه كجره وحبه كجره تمر لفا كجره تمر شيخ وتس عيدني او مره لا اسوي ما دو قروي و إلا ومقارديسي وإذا على خصف هالو دورته هبل هبل أيها مرسى هبل هبل هل يريدو أيها مرسى أيها مرسى هاديات مكلال منك إذا شو تمعين اللي بحمل نكاسنا سيدا أيود معسين هي إن لكن سنو كهر لعمين الصومالي أي أطالة مركا عرماسي أي صبحان وحسا عرقنا إن سياسة لسياسي دور شوينكي هاديات أو أي وقت ين ودبسو العدارة هيا اللي قلدون على سؤال بك وديني يا بركة واي ما أنتوا حصومر حافظ هذه؟ وات؟ أنا هو مهل كافيه كقاضي نيو ستريت كيس عضو. وين؟ بروح أنا أركي. عقفية إيه جواريد اللي كنا قيي إيه كوا حاكي نوتة إيه دو أذو حافظ هذه وجواريد اللي تجيده يو. تون هذا لو شقيني. مركوح كويدي ما. سعودان. سح سعودان. أرد ساكن مركز سوق عي. لفتيو. والباقي كسب حي. وين جابي؟ هاي. مركا. سنقلي يو وحي يو حمشك بحي ها يضات كي مشك شقيني يلا مديون نين عول بالله امري ها مربح نسي نيو مع عبد الكريم احمد مو مشيمي صعيب غير عبد الكريم والله ليه النظافه ايه هرقيسه عبد الكريم نيو هذا حق الاسوق ديوان سير مكتب خذ سرعي لكن سي ما حكى شري من قبل صحوي امن الدره اي اجتماع ما ندبس هي لان يرى الصوماليه ها اي شيء دانس كو قاضي هي لبا حبين هوري توريو يو حبض بس كل فتاة أيجتي من ديو هاي وحوي وي كسته تدوات كسته لا بس ما ليه بيستلية هاي and وانا أقطها عيدن كي بوليس كسيدي ربشدي بريود عن وين هذين أدب لويري هاي إما كا هدي أكسنال أدقشيد إلى هاي نقوم كنا إذا كل يوم مش بوليس كل يوم ما يبى وانا كنيو وانا نباتو هدي مدح الغول فتو إذا كل يوم بوليس كوا عديد مشرت وعلقتها هنا يمدن مركه هروح يكون مشرين دقيقة دقيقة البرخس مركه وحلق قدبون أمضى الصماريد يقبل كان دقن إن إيهونا أي كوضة هدلانو صح إن تاني بوليس عدارك إن إيهونا أي دنهود إيه خصيصة أي كشغيان إن أي كشغيان اللي بتقليه ذا صح إن أي إيهان إيهال كوديو دقدقاقو دي ماشي مريان صح إن إيهال كي واحد مودا إيه من دي إيه بسطل إيه حيستان إن اللي سوعي يقليه أدو إن اللي سوعي يقليه مركا قضب كاسنا وقضب كاس وقضب كاس أي مقال ذا ليلة هلاس عنود محايدن كالعين أي إيهان وحن كاشي كنا بكالعين هاي واحد لذا منابلس باوردانتا منابلس باوردانتا هاي دلال نيو داد حال دورة او مقع عليه او داد كارتيلي اي حبال حبال لو دليا اوف باع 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 وشاك حامر كسو عجرت دور كي بلود باع نمبال لك عيا واي حال دور كبال دليا هاي دادكو وابا اسدلاني ها دادكو وابا اسدلاني وابا اسدلاني ها وحا كوحكتا ها والو عديد الشي نكا وسيب حي غب لما يقع واحد لي أنا قاعد بتشوف نمط مغلس ما أنت بصعنا وكنت بتشرنا وكنت بتشرنا ما نقدر ما توكنت بتشرنا ما عندنا وشيكه وأذ نحن نروح يابله يا أذ بيا عبد الحسن نكيد لي ها
أي ولا دوتش هادي ولا سوالي ما هو بقول بقول صري عبد الرشيد علي الشرماركي نكيد دلي نكيد دلي أي ولا دوتش هنا هو شكرنا ماري وشكوي كقال خي كشرة هاي قدومي يا الله عوني هاي حلب بنا الله عوني هاي جن عصت الله عوني هاي وقال خي ولا دوتش هنا ولا دوتش هنا حتى ما يرهضان ونكون بدأ لو فرحان كخذنا لاس عنود آه يا واحد دلي يا واحد دلي من يوم إيه قام من دي السعودية حافظ دين بتركيز حافظ دين مع القواح مش تقنع خير مع القواح نكن الدليل هذا يشر نن أي سكو خير يهين رم على القواح شو صيص ليين والله صدر لكن ها أي دليل وحنا نكن لوت نامية دبل أفك دوبن وأنا لقرني هاي بتوذا أي دشي وأنا كنت بشر simple as that تذكوي وسمريا وأنا كنت بشر نعم ويا ما له ترقص على وصقبتي عشان بريو عشان بري باشا ليه قرطلا وقرطلا صمة ها قلبك حلقي لك قرطلا نين مصرية أيام يوم بهلا أورسني يوم حو سقى قرني طول مدوى وعلاج مين بقيني ها وحمل غيابه سوق بلاده سوق بلاده دبي بقودي إيه نيك حلو قبتي بقولات حبضوا ضو بهشاس إيه أرنولد ما هكوي بختي ويا ونيك هذيك الشيء كان عيدك أنا بسويه سمالا إن السيف في عم أشغيان أما بوليس أي سيف عم أشغيان لكن سي قف كل الدري عديد الشيء مهلك أنا مصهران عشان بريد وسهرين عشان بريد تعدي مال كل هذا حتى وسهرين لكن قف قف دري مصه قف قف دري والأوجي هدي قفك لما أورك ريح أيات دري هديك لوك لوك بيكاليس هو يصدري مية كورني هذا حبل بوه ما يدي كم أورني واحد فركان ماشين حاول باك صعطة تدك ماشي تروح عليه أنت شرتن أملكين كم هذا كرتان هسا كسي تغني ضو مركا يجي أنت شرتن سيم ضح بنان ما أورن كريان وردتك يا الله يني سيدي وحجرة سيس وحسكي قبلنا ها هي وياي وحنا لنا أرجع سنو أرن دت كلو جماعة يو وهذه حال دور كل أجانا يو يلا أنا دخل الشباب إنك واحد الشباب أي كتير تي سوق الشيء ها إن أنا والأمنا إنك واحد الشباب إن أنا هكذا شو ما تشوفته أرجع سنو ها وأرجع صح برامج كنا حكسوق بجبيني ها ما قاعدة لوب يوم مهرضة مهرضة وإمك كسي دريا وصابتين مقعد لوب حنا يو هي قاركود كا قسنين هي محي محكم ذا وياي ايه لو مقال اللي يقدرنا ايه مقال برن يا مقال ذا ايه هرقيسة هرقيسة ها هي صور ذا هم ايا الى فيرنس هي مهرد هذا وحلينا ذا قصباي قصباي ها هي ومن لقيا بدي الشاي وحلو عب موت ها سوق القصب وياي مهرد الله بعد ايقد محلي ايقد وحلينا ذا ها عريداف عريداف وستور وقصباي عريداف هي عريداف بسنك يمدكت بسنك يمدكت ها هي وري اف سومالي ميل ما ترو ورما وحن ملن يا سيدي شيريسكي ويا الريرادري هي وهي انت سنت مطر اه برامج كلكم ما نبحين هي هرشبيل ايون مردونا هرشبيل وحاول كثر هي ولا دورتي ورده هرشبيل ها اغلى كسري سو دورتي هي اد بنوم هذا اللي علي قود لاو مدحينا ما شكا اه تذكر سي مدحني الشعب كرير هرشبيل اه او سيده اهيد او غتاي واجباتك دورشد هي نين كستا شن أما اللي حول أردي شيء كذي مرحيسك يونين يدقن يجو يجو بينين وبينين أولي أنا ما كنا مرة جيد ويا هاي موسى السودي يلحو أودي بلا دارتي أيا أيا هذا صنادي أيا صنادي هاي وحلا ترتمي لورغف هاي مركي ودتك لهلي وحكوي ردتك شعبك وحن قبتي أفرتي صنادات يعني كتير أقل كسرة ما قرنية ها وين مغلي ويا أفرت صوص عطيم كذا دورتنا وحن قبنا دونه ما قرنية هذا هو دورته هدي هذه دورة نسان إيه هدي كربة إذن كإذن تعلمون هي هم عايز يبين مرك علو سوي دورته سوي دورته تدك لا ترتمي صدحنين أيام مركي بري أوكلة ودعي دورة شذي دورة شذي ها أيام موسيم هي وحسي حلبان هذا هيش شبله وكنت قف هي كنت حلبان وي كنت حلبان هي من أفر كنا دولار أي سي أي سي ونك والله التاجري كوبي كنت عط ها أو من أفر كنا أيو هلا رياست ليك هلا صح مركا أدو ها أنت دولسة ترى هذا نقطة هيش شبله ها وح هلا وح بحي أو العيتة سنقول إنسا لما بقول أو كن أو دولار كا مريكا مريكا كا كيكو حجي بقى يميو ولد دورشدي لما جن شن شن بقول أيو بحي أيو أيو سن بحي أيو صوت هاي كاسد يوم تذكرك زي حلو يسكت كيس دحد بقى يميو وحست كتاب يدور بقول الدولار حليه شن تبقول أنا ما فتح بقول يقعدوا كتاب كنا كام عن يقول دارو
إن هذا لي عدلس كار دسك واحد هذا أنا عمر دار أفرف ركوب هاي استاندي هاي شنو فلان حكم فلان إير دار موسى الكهلي وياي موسى السودي موسى أفر كهلي أي أفر تيس كهلي لما بقول كل دولار وي أيو كهلي ولا لوش أديت أقل كيس سريع موسى السودي يلعب محا أدي ذي إنه صار نقضه هدي بعد الرحمن فراري وكسيه الرئي صحيح هدي بقيب ديد وكسيه الرئي هدي بفرتاج وكسيه الرئي موسى محاود ديد حق بقول له ياي أنت سومالي كشرتو أنت مخربين تاء هلا دورتو أنت سومالي كشرتو حق بقول له موسى إنه صار نقضه ديد ياك الربيع واللي بس صارت كده صار نقضه كسي دمير صار نقضه إلى أنت عبد الرحمن فراري يقيب ديد يحاف يفرتاج يوحى مش اللي جواي يلقتاج وحنا بقصوا وعيسوب حيان اللي يرفع الفرعون وضل كده يدك كده وش غانسوا واكتفى وحنا لنا ها هم بليو ويا وحيالي مشكلة على حكم إذا غير مع القواح وهيرانا أيون تجدونا هاي نيو أقل كسرة أيها روح أقول شري نن لي هذا محمد عثمان ده كشوم هاي وضيع أس وحلت ترتمي نن كله أو نور جدي أنشح أيها لي هذا أفر صندوق أيها هلك أقول شري نكاهوري ويا غير كا marka jifada hoose la sii eego in Soomaadu qabiil buu ku qabsatay waxa la yiraahdo Abdullah Samatalis Abdullah Samatalis waxa ah Maxamed Cismaan Dhagajoon waxa ka qaaday ninka kale Nuur Geed Anjeer Anjeex Anjeex la yiraahdo labadan aqalka sare ninka qaaday dambe ka dambe qaaday waaye aqalka hoose waxa hore ugu jiray hadda waxaan ku hadlaynaa Abdullah Samatalis waxa ugu jiray oo beesh xawaadla waxa ugu jiray Maxamed Xasan Ibraahin oo qoon la yiraahdo قاني ها قاني هنا ليه يتبص على الضاد يوسف لي أيها يوسف لي إلى عبد الله يوسف ماشي بكوحدة ضايستك وحدوني إنه ترتك أقل كهو سهدنا مركلة وصاغنا وكم جلستو نفسي لو هو جلسته وحلو جلسته لعق يلا لوش يرهره أول سكدري صح وياي نقص أرماه وسمي من أقدون هاي وسمي هرتا واسكي إلى من عرسته باش حوالا وكيد انت باش فيبر لون مراني ها الله نعرف واسك كان دورشديسي ها ايا قبسوميلا الا هذا الا هذا وبلا واحد وقبسوميلا ها ان سنك حلبانك قون ها ايا عقتك هيا ها سيده هو هيا افر جيفو او قولينك اين كو حدلينا اه عبد الله سمتلسك ريركيسه ها ايا لو سو قري لعقتي قبن قابده على مسارك واسك لايتاس ايغو waxa lagu soo qoray 16000 hay oo dollar sax afar jifay oo qayb samayn hay afar jifay oo kala qayb waa min afar kun hay waye si kale u eegayo uu diido wuxuu yiri qol la ilaahada aadan abdullah oo abdullah samatalis ka dhaqtar sax haadi ya wuxuu yiri uma qaranto in afar kun ay bixiyaan sax hadii afar kun ay bixiyaan waxa loo arkaya afarta jifo in bari marka wax la qaybsanayna si siman wax loo siiyo si aadan abdullahani aanay bari si siman wax ugu helin wuxuu dhiyo intaaba lagu maleey waa dad yar nima yar weeye sax inkastoo khatar yihiin yeelkeeda nambarka marka laga hadlayo kuwan kale waa ka yar yihiin qiyaasti hadii nimanka yar imka ay bixiyaan 4 kun lagu qoray de bari marka la qaybsanayna waxa horeen waaxdeeda haadi 4 waaxood wax baan leenahay marka aniga waaxdeeda iyaba lacag badan bixinayna صح شكله صوص تعجب هاي أركب على سوق قبتي هل كان صورت كذا غاقويدي إن العقد هذا يصاب حظ صح آخر كم حيلي وحنقرت أولي بنينا ها وشيك قصلي هاي كوحدة شباب مشاكل كلي وين كوحدة شباب ها إلا شو يجون وقبلك ها خير ولا بعد بوجشت صح خير كان وحيل الشباب كيتشنا ها أيا قرت أنا غيبر هاي ماشة تقول لي ربوعة ها أيا الوكل من الشباب كا يو يجي يو ضيال اللي كان الدري هاي niman kuma baayayo garbi soo gooyeen garti soo gooyeen waxa aad ugu xumaaday qoon waayo isagii ba ku yiraahdeen kooxda aad leedahay lacagta inta laag baan bixinayna in ka yar baad bixin saanba idinka laftina haye idinka laga sii yarba halka ma gaarsiisnidin haye aad isbidaysan ya kooxda marka ninka koox الشباب قعدت أقولي قرتي قرتي أرنكي خيرك يردوا دبعتك ها وأنا ننحل دبان ودور شغالية الشباب لنا كلا شغالية لنا أنا يسد خيرك ويصي يقول خيره بالو يريهن يخيره بالو بدينهن ينن العقدة سيد الله قيمنا يو هذا هو حكيني كرساء إن
ست برسي ها أي تماضو أي عنو إما سيسي ما هو حلاقة بس هذا تاسو يسوق مدي يسوق مركب حدودية كرسي كان ولحيته ما كسر نفدي إن دبلو وعليه والخدعين مركب وكل شو كان صنيع ها عيوتي على عصبلة عيوتي يد بجيت عيوتي أوه رين مع الغوح مركب لقيت تكون بيش الدحاء على بالحبيني وعكيري أقل كسرنا عبد الله سمتر سيسكلها إذن قاطع صح وأن حوج إذا صاروا خير كي أن كنا نعيو إن إذن كوا بشر علم الحينا إن قاطع إذن كنا عنجا إيه قب قابية أقل كهوسة والدول دباتي لو دبجيدو مدحينو كحينا يو على أصل أصله هرم مدحينو هانشريو ضد والدي سو تكسن ياي لا يلا لوش يشر يحوج استعمال سامبا استعماله قد إني حرذين هل كهلا يقبطه إل ما دري واقع تجينا هل كامركي لمري oo wiil kursiga aqalka sare ee reerkayga ayaan wareejinaya kinan wareejinaya sidii gabadhii gari ee Jubaland loo wareejiyay oo nin reer garow ah loo wareejiyay Kismaayo sidaas oo kale aan sameeyno xirfadaas oo waxay soo taagay Cali Guudlaawe waa madaxweynaha Hirshabelle wuxuu wareeyay oo intaas ma shaqeyso arintaas ma shaqeynso hadii reerka wax laga wareejinayo reer kale la siinayo waaska oo imi ku cusub ayaynu arinta weydiinayna ويدينا هو اسكنه فور شور وديدي هذا واحد قان كاس ان غير هدي واحد لغا وريجين وان ايغو لغا وريجين اي لغا وريجين صح وي اركي على غود لاوي اي عكساري صح على غود لاوي لاعبي مركا بيشن اينو كاد لينا ان عبد الله سمطانس حوالك ترسن وها اسو عليه كرسيودي او ابال ان ابال اي كل كله على غود لاوي على غود لاوي وين تعال صدا waa taa oo gaadan hamood in xarif nimo kale inay ku keenan kuma keenan boos kan ninkaas ay isku dayay inuu si kasta u gulgulo oo daaqada kala baxo si uu aqal ka soo noqdo laakiin way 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 suurta gal weyn hay aan ninkii hore ku hadlay aqalka sare ee maxamed usmaan dhagtoon ee laga badiyay afar sano buu joogay sax bari hore meesha loo iibiyay iib waxa uu iibisay walaashi oo xisaabiyaha guud ee qaranka ah hay lacagtii qaranka Soomaaliyeed ayaa dib aya wax lagu iibsanaya xildhibaannimo iyo corruption iyo musmaas la galay Fadlan Usmaan ha dhagajoon iyo Maxamed Usmaan dhagajoon maxay siin waa walaal $200 $200 ay hadda ku kharash galeysay inuu soo baxo $200 waa laga cunay sanadka odaga dhagajoonna kaarka asbaal loo taayo credit card baa rikas bay marka waa corrupted waa corrupted waxa doonaya inay ku soo baxaan ummadii ashuurteedii laaluush aan kumaan kum inaad saaxiib tahay American oo la doonayo in aqalkii sare ee ku hoosba ay raga soo fursan oo bari wanaaga ay ka taliyaan walaal 200 waxaan leenahay ummada Soomaaliyeed ha ka waan toogan aadiyan in qofka laaluushka bixiya iyo ka qaata labaduba isku dambi isku dambi akhro wallah akhro bari bala dhimanaya in saaxiib dhawaan bay ugu meesha fadhiya روحي روحي marka wax loo baahan yahay in aakhiradaan aad eegtid ummadaadu xuquuq qabaneysina aad geed haddad qodax ka qaadid jin aad ka qaadid ajir baa ku samaynay hadii qof hadal wanaagsan aad ku lahadishid ilaahay ajir ku qoray ajir baa ku sada waxaasa ka badan intaas leedahay 20,000 oo birtmaas aad ma ka dhamaanayo gudub ku gal barnaamijkeeni maanta intaas ku soo koobay taawdeel saaxib yaal barnaamijkeeni kaftanka siyaasaduna weekan waa naga inta aniga Cali Xaraar waxaan idin leenahay illa iyo barnaamijkeena kan xiga sidaas iyo nabad gelyo